تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نظر سے دیکھ آئے گا نظر حسین ایک ہے، میرا حسین ایک ہے۔ نظر سے دیکھ آئے گا نظر حسین ایک ہے، میرا حسین ایک ہے۔ سدا کھلا ہے جس کا در، وہ در حسین ایک ہے، حسین ایک ہے۔ محمد ان میں چار ہیں، علی بھی ان میں چار ہیں۔ محمد ان میں چار ہیں، علی بھی ان میں چار ہیں۔ حسن ان میں دو بنے، یہ دین کا وقار ہے، یہ دین کا وقار ہے۔ یہ بار بار سب بنے مگر حسین۔ یا علی، یا علی، یا علی مدد، حق ہے۔ نظر سے دیکھ آئے گا نظر حسین ایک ہے، میرا حسین ایک ہے۔ خدا اور حسین کا بس ایک ہی مزاج ہے۔ خدا اور حسین کا بس ایک ہی مزاج ہے۔ زمین و آسمان پر انہی کا ہی تو راج ہیں۔ دیکھو حر جیسے کو بھی معاف کیا، یہ غفور الرحیم ہے لوگو، یہ غفور الرحیم ہے لوگو۔ جلدی دیر نہ لاویں، سوہݨی نہ لیں۔ حافظا قائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد. رب صل على محمد وآل محمد. نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ سادات، سرکار دے پاک جسم مبارک۔ اڄ میں انگلش قصیدہ مولا امیر کائنات دا ٹائم تھوڑا ہے۔ تساں نعرے والا سسٹم تھوڑا جیہا بلند کریسو۔ نعرۂ حیدری۔ کم کم حسین مولا، ویلکم حسین۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ کم کم حسین مولا، ویلکم حسین۔ کم کم حسین مولا، ویلکم حسین۔ سخی حسین مولا، محسن حسین۔ سخی حسین مولا، محسن حسین۔ حیدر دے لاݙلے تے لکھاں سلام، جیندی او شان وچ نازل قرآن۔ کیا بات۔ مولا امیر کائنات the time ہے۔ Oh, people, look down, the world is, oh, people, look down, the world is gone. Everywhere loud Ali, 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 Ali. اس طرح came to Jibreel Ali. Quran is a gift to them. میرے people, look down, the world is come. وہ دیکھو آ گئے ہیں امام زمان۔ کعبہ جن کی آمد سے پر نور ہو گیا۔ آج کل امام کا ظہور ہو گیا۔ قرآن علی کا ترانہ، دیکھو آ گئے ہیں امام زمانہ۔ People, look down, the world. Hydari! Qalandar مست قلندر، قلندر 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 مست۔ ناچے ملا منی وہ، آیو مریم کو تیری خوشیوں کے دن وا۔ اللہ اللہ کر سجنا، اللہ اللہ کر سجنا، اللہ اللہ کر سجنا، تیرا مول نہ پے سجنا، جیویں اللہ نوں توں۔ اللہ دے تک پہنچݨ کیتے کر لے کوئی حیلہ توں۔ جیندے ملیاں رب مل جاوے، اونکوں جوڑ وسیلہ توں۔ علی ملے تے احمد ملدا ہے، احمد ملے ملدا ہے۔ جیویں اللہ نوں توں لبھ، ایویں اللہ نہیں لبھݨا۔ نعرۂ حیدری۔ ویکھو، اے بہت بڑی نیاز ہے۔ اے شکر نہیں آئے، اردو آئے۔ آپ پردیداراں دی طرف آئے۔ اللہ ہی اللہ کر سجنا، اللہ ہی اللہ۔ اللہ ہی اللہ کر سجنا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کونیکٹ کرو، ہری ہری کونیکٹ کرو، کونیکٹ کرو، ہری ہری کونیکٹ کرو، کونیکٹ کرو، ہری ہری کونیکٹ کرو، کونیکٹ کرو، ہری ہری کونیکٹ کرو۔ نعرہ علی دا مار کے جلدی جلدی ریسپیکٹ کرو، کونیکٹ کرو، نعرۂ حیدری۔ ولا علی دی واجب ہے، نہ ایکوں ریجیکٹ کرو۔ نعرۂ حیدری۔ جلی واجب مولا، مولا، نعرۂ حیدری۔ باقی سرکار دا نعرہ سݨاوو۔ اے میرا بھتیجا پڑھدا پیا ہے، تے میں آکھیا، او جیڑھے شعر نا، کجھ انگلش وچ ݙیواں، سرائیکی وچ۔ ہک صلوات ہووے آل محمد۔ ہری ہری۔ اچھا، بس۔ لسان اپݨی دا نال علی دے کونیکٹ کرو۔ ہری ہری۔ نعرۂ حیدری۔ فور محمد، فور علی، ٹو حسن پرماننٹ کرو۔ نعرۂ حیدری۔ ون صادق، ون حسین ابن علی سلیکٹ کرو۔ 12 امام، توجہ ہے؟ 12 امام، بس امام، نواز زہرا ریسپیکٹ کرو۔ آواز بلند تر صلوات۔ التماس دعا اپݨے حجت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات الله وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة بإحسان ليلا ونهارا، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ قصیدہ ماں بی بی the شان دا۔ ماشاءاللہ۔ چا تیرے اڄ لدھے ہوئے نے۔ یا علی، یا علی، یا علی مدد۔ دی پہلی عصمت دی پہلی، سین عالیہ دی آمد تے، سین عالیہ دی آمد تے، حیاواں ساری سجے ہوئے نے۔ بآواز بلند صلوات۔ بآواز بلند صلوات۔ یا مولا یا سعد، یا مولا یا سعد۔ ہر دم ہووی امان، ہون خوشیاں دے اعلان۔ لکھے ناویں تھیوی پاک خاندان۔ علی دے چن دنیا تے وفا دا چانݨ کیتا۔ علی دے چن دنیا تے وفا دا چانݨ کیتا۔ بدل اسماناں تے، بدل اسماناں تے مبارکاں دے گڈھے ہوئے نے۔ مہینہ شعبان دا اے، جہان نوں سجے ہوئے نے۔ بآواز بلند صلوات۔ جھکے کل مرسلاں دے سر، ݙٹھا جبار وحیدر۔ جھکے کل مرسلاں دے سر، ݙٹھا جبار وحیدر۔ صدف مولا مہدی آیا، صدف مولا مہدی آیا، منافق اڄ بھڄے ہوئے نے۔ مہینہ شعبان دا اے۔ ایک مصرع نال پھر پڑھنا۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ الہام کے بادل ہیں، چشتی گھٹائیں ہیں۔ سبحان اللہ۔ صلوات کی رم جھم ہے، پر نور فضائیں ہیں۔ عمران کے ہاتھوں پہ قرآن رسالت ہے، قرآن کے ہونٹوں پہ قرآن کی تلاوت ہے۔ عالم میں منادی کروائی خدا نے، صدیاں بھی ہیں تیری، تیرے ہیں زمانے۔ مرحبا یا مصطفیٰ، تاجدار ارض و سما۔ مرحبا یا مصطفیٰ، صلی اللہ۔ بآواز بلند صلوات۔ ارحم۔ بندگی سب پہ ہیں، سجدے میں مرسل سارے، خیرات نور لینے عرش اعلیٰ کے تارے۔ الحمد کی سب پہ، کے سراپا اترا، ایوان عبداللہ کی حرمت کا کعبہ اترا۔ خلق عظیم کا وہ لے کے سراپا اترا۔ ظلمت کدہ تھی دنیا، تھی تیرگی ہر سو۔ نور محمد کی جب آئی جہاں میں خو، آ گھیرا بتوں کو اک پل میں قضا نے۔ نعرہ یہ لگایا رحمت کی گھٹا نے، مرحبا یا مصطفیٰ، تاجدار ارض و سما، مرحبا یا مصطفیٰ صلی اللہ۔ کیا بات۔ آواز بلند سلام۔ عظمت دے قرآن دی مالک سیدہ ہے۔ عظمت دے قرآن سیدہ ہے۔ عظمت دے قرآن دی مالک سیدہ ہے۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه الطاهرين بلند تر صلوات۔ چکا ہے فیصلہ، نہ کوئی دوسرا خدا، نہ کوئی دوسرا حسین۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے۔ بلند تر صلوات۔ ہے جس کی فکر کربلا، حسین وہ دماغ ہے۔ یہ پنجتن کی انجمن کا پانچواں چراغ ہے۔ یہ ہو چکا ہے فیصلہ، نہ کوئی دوسرا خدا، نہ کوئی دوسرا حسین ہے۔ بلند تر صلوات۔ آواز بلند تر صلوات۔ حسین ہے، میرے اختیار اچ کوئی نہیں۔ مالک جیویں چاہ سکدے۔ ماشاءاللہ، اے چیز تے جاݨ سڳدا مالک۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا نعرہ حیدری۔ یا بلند تر صلوات۔ اللهم صل على محمد۔ کرو گے گر مخالفت غم حسین کی جہاں، وہ حشر ہوگا حشر میں کہ الحفیظ الامان۔ جہاں بھی چھپنے جاؤ گے، جہاں بھی چھپنے جاؤ گے، کہیں پہ چھپ نہ پاؤ گے کہ ہر جگہ میرا حسین ہے۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے۔ بلند تر صلوات۔ آواز بلند تر صلوات۔ دعا سے دعا کریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا ربا محمد وآل محمد۔ صل على محمد وآل محمد۔ لکھ دی لعنت، کروڑ دی بے شمار۔ ادب دے چوراں تے لعنت بے شمار۔ جیڑھا نہ کرے اس تے لعنت بے شمار۔ نعرۂ حیدری۔ یا حیدری۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ سب توں پہلے تمام موالین، سب توں پہلے تمام موالین ہوندن۔ واہ واہ۔ معصوم ازل توں معصوم ہوندن۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھے بندے تے نندر آئی ٻیٹھی، اڄ 3 شعبان دی رات، اوندی اپݨی قسمت، میں امیر دی اپݨی قسمت۔ میرا کم ہے پڑھݨا، تہاݙا کم ہے سݨݨا۔ جشن نہ پڑھے ویندن، نہ سݨے ویندن، جشن منائے ویندن۔ جی۔ جیڑھا ہے، میری ڳل دی تائید کریسی، میرے حق وچ ٻولیسی، اگر لطف آوے تاں ٻولیسی۔ آئے ہیں۔ فرش کو عرش بناؤ کہ حسین آئے ہیں۔ فرش کو نعرۂ حیدری۔ سبحان اللہ بھائی، میری قسمت، سبحان اللہ۔ او میں دان دے رہا۔ تیرے جیسی تہاݙے بچے یہ ہیں بھائی، جیڑھا بندہ اس جشن وچ اور اس پاک دی خوشی وچ وہ خوش نصیب ہے۔ فرش کو عرش بناؤ کہ حسین آئے ہیں، سب کو پیغام سناؤ کہ حسین آئے آمین۔ تساں جیو، تہاݙے بچے جیون۔ شاعر نے قلم چائی، ایمان نال پوری کائنات اس بند کر چھوڑی۔ اس مصرعے دے وچ بھائی، طالب دعا، تساں دعا کریسو میرے حق وچ، میں تہاݙے حق وچ۔ جس ویلے آمد ہوئی نا بادشاہ دی، اسے رات تہجد وچ، اللہ دا حکم ہویا فرشتیاں نوں، پریشان ہے۔ ہائے، نہ اوندا پتر سے۔ اللہ دا حکم ہویا فرشتیاں نوں، فرشتیاں نے اڳاں اپݨا حکم سݨایا پتر سے۔ اللہ نے جیڑھی ڳل کیتی ہے، اپنے مغرور خیالوں سے گنوا بیٹھا ہے پر، اپنے مغرور، اے بڑا فخر کریندا ہے، میرے کول فرشتہ ہے ہی کوئی نہ، میرے تے پر ہن، میں پورے جہان تے پرواز کریندا۔ اللہ دی آواز آندی ہے، اپنے مغرور خیال تھا ہے پر، جاؤ فطرت کو بتاؤ کہ حسین۔ جاؤ فطرت کو بتاؤ کہ حسین آئے۔ آخری شعر، طالب دعا، وجہ ہے جناب، جناب مظاہر جیڑھے ہن نا، جناب مظاہر، رسول پاک دے صحابی ہن، رسول پاک دے خاص غلام۔ وجہ ہے جناب، تے انہاں دے جیڑھے بیٹے ہن جناب حبیب، حبیب ابن مظاہر جنوں اساں آہدے۔ عباس کا اب لگائے، دعا کرو کہ ہٹا کے پردہ حسن کا لال اب تو آئے۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ وہ 14 ستاروں کا پھر نور چمکے، وہ خالق اکبر کا ہم نور دیکھیں۔ انہاں دے گھر خوشی آوے۔ مدن بھائی تے اس دن مالا ٻالاں دا گھر ہے۔ اے ڄاݨدن، سب کجھ ڄاݨدن۔ جشن ہے سلطان کربلا۔